السلام علیکم، چون شما؟ جوڑ ڈاڈ وشے؟ من شیرین تی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش و وشحال باتے، کدی گم مگنداتے۔ منا بھی تی دعایانی توکا یاد بکنی۔ سوب شمی وش بات۔ ہرچ نوکیں چاروکے منی چینل ءَ آئیگیں، چینل ءَ سبسکرائب بکنے، شمی منتوار باں۔ ویڈیو ءَ لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ 8:30 بیتا، سردی ہمے کائیں مئے کرا۔ بگو برداشت چہ ڈنی۔ اور بیتا، اور چہ رند اچھی سردی اتکا۔ گوکانی کرا آسی روک کتگی۔ جا ترنے۔ اے سردی ءَ گوک انچو کتا ایتگاں۔ سوبی پاتکگاں۔ روچ نہ ایشانی جایا۔ جاگہ ترنے۔ آسے روک کتگی نی آسو مرتا۔ دلوت بزگاں سردی ءَ کشتگاں۔ روچ نئیت جایا۔ اے کشتگی ڈنا شپا اشی توکا بیتگاں پلے۔ شنے کمودا ٹنگرتا۔ آسا روک کناں مرتا۔ سردی ءَ چہ بزگ چم ارساں۔ سردی بیگنی۔ گوکانی ورگ اڈ کنگے۔ کترا نگناں دگہ پوگاں مکس کن دنتے۔ دار یکے اور تر کتگ، آسا واری روکن پدا میری۔ سردی شدت اندازہ ءَ ہمدا چہ بکنے کہ اور آپ بیتگن دوشی مئے میتگا لوگانی سرا۔ ہمے جمتگاں۔ ہاں، اودا ورگیں، داں داتی شیا۔ اے روچ کمی اتکگی سرا۔ سردی روچ اوں دیرا کئے۔ مئے میتگ انچیں جاہے، دا گرم ہوں سک باز بی، سردی بھی سک باز بی۔ سردی ءَ پدا دل نہ گوشی آس سرا چہ پادا۔ پس بزگ ادا ٹکر اتگاں سردی ءَ چہ۔ ایشانی جاگہ ءَ بھی روچ نے۔ گس کنگے دا روچ سرا آرتگی نوکی روچ آئیگیں۔ وشکیں مرگ آواز ءَ چری چری کنگا۔ سبا چلا پونچا دگی سردی ءَ۔ سبا سردی چونے؟ دستاں چارا۔ دستاں چاری چو سور سور ترتگا۔ پونچا دگی رزا گیرا نوشتگی۔ آسرا بر تاپی۔ اے ایران سبایا برتا ایتگاں، نل سرا شودگا ایر کتگاں، تی دوشی سردی بیتگی، ایشانی توکا آپ مان بیتا، ہمے آپ جمتگاں۔ ہمیکا سردے مئے میتگ۔ آجرا نوکی اسکول ءَ روگیں، اسکول ٹائمنگ گورنمنٹ ءَ چینج کتا۔ سردی ءَ چہ، سردی وجہ ءَ 9 بجا چہ کلاس اسٹارٹ باں۔ سندھ گورنمنٹ ہوں بھی گنوکے۔ پاکستان گورنمنٹ آ ٹائم کہ سردی نے، سردی چھٹیاں داں، 10 روچے سردی کایاں وانگ شروع بی۔ کم عقلیں گورنمنٹ مئے ملک ءِ۔ چیا آ درست شتگاں، اجر تو پش کپتگے۔ کلاس 9 بجا اسٹارٹ بنتے۔ بانی زی ساری شتگاں، اجر پش کپتگ تو نوکی ہمشین درت کروگے رہے سے۔ اسحاق جان نوکی آئیگی ہمشی گوک دوشگا۔ اسکول گھنٹی مردم کر کتا، لوگ کر رہی۔ سردی بیتا، اسحاق ابھی 9 بجے نی آئیگی گوک دوشگا۔ شتی گندم ششتگا۔ شر کہ سردی، سردی ہمکا گیش بھی گندم، ہمکا شر باں باغ والانی۔ مئے وتی گندم ہوں کشتگے۔ وتی گندم شاں تاپا داتگاں، بلے شاں ہشک بئیگا ابھی ٹیم لگی، سردی روچا تپش نیکا۔ اے یکی روچا ہشک نہ باں، دو روچا تاپا باں گڑا۔ رابعہ، ریم، بختاور، نوکی اتکگیں اسکولا۔ ماتا گونا برو توکا۔ ماسی نشتہ نماسگاں گوں روتاپا۔ او چے کمبا، سردی ءَ کش۔ شاویز زرین نماسی، ماسی سردی چون اے سال؟ ارے، ریکارڈ پرشتا اے سال سردی ءَ۔ سک سردی، ہورا گورتا۔ سک، سک، کشتگی مارا۔ ما وہ پیر پاد لگ۔ سردی ہوتے ہوشی تا۔ بے، اس کے بر کشت بے بلے وا۔ ہر کم بند تک ہے۔ سردی وشی بلے۔ نہیں بندگا مدت ای۔ بندہ رو گار بھی۔ آ کانی چیرا۔ ارے، ارے۔ مریمو سردی ءَ کشتا، ہمشی اتکا، روچ سرا نشتا۔ سعیدہ باجی روگی لرزینانی۔ تو بچے وانگا نہ روئے؟ وانگا گدنے جب چکا اسکولی۔ انگا 5 سال پورا نہیں نی۔ نہیں، نہیں، پنچمی سال بھی گڑا۔ 5 سال مات شی پورا بھی تھی گڑا۔ فتح احمد، اے نزان ابھی کہ سردی چی، اے دوران بری کجا تچگا بیتا آئے گی۔ کجا ایسی گئے؟ ہاں؟ اے اتکگا سجی بلوک کرنی گوچیاں پاٹو کنگا والے رو۔ 12 بجے واسطہ۔ 12 بجے نا گیس رو۔ والے رو نارشتہ اڈ کنا۔ والے رو باغا چی وتی گار تکنتے۔ فتح محمد ورے ما کچیا۔ ایشاں جالا کنا۔ وہی دیگا فتح محمد تران ماسی نماسگا۔ اے نا اے سلیمے گی۔ اے ماسی نماسگی جنک چکری، آ دومی بچکے چکنتی۔ زرین بچک چکری۔ شمارا ماسی کاٹور چکا سالے اتکگی؟ اور ابھی 60 سال بھی۔ چکا؟ 60 سال۔ 80 سال، آؤ، 80 سال بھی۔ ادا کاٹورا نشتگی؟ کاٹور ما گوگا بیتگی، آدے روبان جاگا بیتا۔ ادا چی ساری کجا بیتگی؟ ساری ما اتکیں شرابی چم کاٹورا۔ گڑا شتگیں آمیتگا، آمیتگا شتگیں بندرا۔ یکو۔ آؤ گڑا شتگیں گٹرا۔ پدا کاٹورا؟ پدا گڑا کاٹورا میں جاگا بیتا۔ ما مرگ گتا، ما مرگ گتا، ما۔ تو شی 80 سال بھی تو کاٹورا۔ آؤ، مر دیرے۔ عمر بھی بڈے بھی دا، ارد نہیں مانی۔ ہاں۔ ہاں، وہ ماسو کو کڑاسگانی بلوکی۔ بڑا کاٹورا ما شترا اچو سال نہیں۔ بی۔ 80 سال بھائی؟ 80 سال ہے۔ یہ نظر محمد نہیں آئی کماشی۔ ہاں، نظر نہیں کماشی۔ ہاں، نظر محمد کماشی اماں۔ اے مئے پرانا ہی لوگ ہیں۔ منی کسانی ہمدا گوست، پیدائش منی ہمدے گی۔ منی مات و پت، برات، موسیٰ جان، یعقوب جان، اللہ جنت نصیب بکنتے۔ ہمے لوگاں چہ ہی رخصت بیتگاں۔ اللہ مغفرت بکنتے۔ بازیں یادے وابستہ ایں لوگاں۔ نوکیں لوگاں مارا نوکیں 6 سال ہی شتگیں۔ ساری مئے جاہ اے بیتگاں۔ ماسی لوگ ما اور بیتگاں۔ ادا ما بیتگیں، ماسی لوگیں۔ اے لوگ وش بیتگاں۔ اودا سناٹاں، ادا درو اور بیتگیں۔ ہمدا چہ تی مرچیگی ویڈیو ہلاس کناں۔ امید کناں شمارا منی مرچیگی ویڈیو دوست بیتا۔ ملیں بازیں جلد وتی نوکی ویڈیو انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔